شاء الله لا فيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نحضروا دي ميني بطبوط، يعني بطبوط صغيور غنديروا انايا بالقمح الكامل. Donc bonjour les filles, aujourd'hui on va faire des mini batbouto. Donc moi je vais les faire à la farine complète. Donc là j'ai 1 kg de farine complète. J'ai une grande cuillère de levure et j'ai un peu de sel. Donc le sel selon le goût. هنايا كيف ما كتشوفوا مقادير بساط، الخميره والملحه والدقيق. Pour les filles qui vont chercher la farine complète, moi j'utilise celle-là. Elle est vraiment bien. Voilà, donc انا في la farine complète كنستعمل هذه. بالنسبه للبنات ديال فرنسا مي في المغرب ما شاء الله متواجده عندكم بكثره. صافي غنبداو بسم الله. غندير الخميره، عندي معلقه كبيره ديال الخميره وعندي الملحه اللي كتبقى على حسب الذوق طبيعه الحال. صافي هنا درتهم في العجانه. غادا نلونسي العجانه غير تخلطوا واحد شويه ومبدا كنزيد في الماء. دونك جو في لونسي لا ماشين جوست بور لي ميلونجي ان بو اي جو راجوت لو تياد. الماء يكون دافي بطبيعه الحال. فوالا البنات ينوف هاد الكناهه مزيان كيف ما كتشوفوا. دونك كنحصلوا واحد العجينه اللي كتلصق في اليد. كنعرفوا انا لو بلي كومبلي كيتلصق شويه في اليدين. دونك الفرينه تكون فيها النخاله كتلصق شويه في اليدين. دونك فوالا سي une pâte assez souple qui se colle aux mains. Donc on connaît toute la farine complète, donc c'est tout à fait normal que ça fait ça. Je vais la huiler et je vais la couvrir et je la laisse gonfler la première fois. Donc غادا ندهنها بالزيت ونغطيها ونخليها تخمر. فوالا البنات بعد ما خمرات هنايا درت شويه السميده باش كنقرصها. انا كيعجبني نقرصها بالسميده، ما تعجبنيش الصراحه نقرص البطبوط بفرينه. Donc voilà, une fois que ça a gonflé, donc là je vais l'étaler, je mets un peu de semoule, donc l'extra fine. Et je vais l'étaler. Donc regardez, la pâte elle se colle pas. Ne laissez pas trop gros pour pas avoir l'ami dedans et pas trop fin non plus. Donc ما ترقوش بزاف وما تغلظوهش باش ما تيجيش فيه الباب لداخل. صافي دابا نجيب قطعه باش نقطعها. دونك هنا ملي نقطعو ما نديروش هكا ولا نديو نجيبو غير شويه نبركو عليها وندورو شويه باش هكا ما كتجمعش لينا العجينه. دونك لا بور كوبي on n'appuie pas et on fait revenir partout. Juste on appuie un petit tour et puis c'est tout. Voilà, donc là j'ai pris un plateau, j'ai mis un torchon, j'ai mis un petit peu de semoule pour pas que ça colle et je vais les poser. Donc comme vous voyez, c'est pas gros. صافي غادا نحطها فوق الزيف اللي درت فوق منه السميده باش ما تلصقش لينا وغنخليها تخمر. Donc là je vais la laisser lever pour la deuxième fois avant la cuisson. Voilà البنات هنايا بعد ما خمروا لينا خليتهم تقريبا واحد ربع ساعه. Donc je les ai laissés lever un quart d'heure. J'ai chauffé la plaque. عندكمش لا بلاك ديروا غير في المقله الكبيره. انا هذه كندير فيها صراحه كتهز بزاف كتسهل عليا. Donc si vous avez pas une plaque, si vous n'avez pas de plaque, vous pouvez les faire cuire dans une poêle. Vous savez les grosses poêles là qu'on fait dedans les msemen. وبدا كيتنفخ هنايا. شفتوا واش واضح لكم؟ شو بدا كتنفخ. Donc là je vais les tourner. البنات بعد ما طيبناهم تيجوا على هذا الشكل صراحه تيجوا زوينين بزاف وتيجوا خاويين من الداخل. دونك فوالا une fois que c'est cuit غنحل معكم وحده. جو vais en ouvrir une avec vous. دونك هما باقيين سخونين باش هكا يعني ملي كيبردوا كنديرهم في الكونجيلاتور كيجيني ساهل ما نخرجهم. دونك juste avec des ciseaux je les ouvre. Donc vous voyez c'est vraiment vide à l'intérieur.
كما كتشوفوا يعني خاويين من الداخل صافي. Donc moi je les ouvre pendant que c'est chaud. Comme ça, quand je les sors du congélateur pour les farcir, donc ils sont déjà ouverts. Juste je les laisse décongeler et je les remplis. Voilà. باش ملي كتجبدوهم من الكونجيلاتور هي كتخلوهم يذوبوا صافي وكتعمروهم بلا ما تبقاو تضربوا على التماره تحلوا. غادي نحضروا لا بات ديال البيتزا. دونك غنصايبوا دي ميني بيتزا اللي غادي يمكن لينا نحتفظوا بهم في المجمد الوقت اللي بغيناهم غنجبدوهم ونعمروهم. Donc aujourd'hui on va faire une pâte à pizza. Donc on va faire des mini pizzas qu'on va pouvoir congeler et les sortir chaque fois qu'on en a besoin pour les farcir de ce qu'on veut. Donc là j'ai 600 g de farine, 300 g de semoule, donc l'extra fine. J'ai 10 g de sel, mais le sel il reste selon le goût. J'ai une grande cuillère de thym que j'ai frotté entre mes mains. J'ai le quart d'un verre d'huile d'olive. J'ai de l'eau tiède. Et j'ai une grande cuillère de levure boulangère. Donc هنايا عندي غنحتاج 600 غرام ديال الفرينه، 300 غرام ديال الفينو لا سومو الاكسترا فين، 4 كاس ديال زيت الزيتون، الماء دافي، معلقه كبيره ديال الخميره ديال العجينه، معلقه كبيره ديال الزعتر اللي حكيته بين يديا، وهنا عندي 10 غرام ديال الملحه، ولكن كتبقى الملحه حسب الذوق. لان دابا راه ما شاء الله كتخرج بزاف هاد سميتو، يمكن لكم ديروا غير نص نتوما. دونك غندير لا سومول على لا فارين، الملحه، الزعتر، خميره تجي رائعه وهشيشه، نزيد زيت الزيتون صافي. غنديرها في العجانه نعجنها بالماء ونبقى نزيد الماء بشويه بشويه على حساب الخليط. وغاجوتو لو بيتي ا بيتي jusqu'à obtention d'une. فوالا البنات من بعد ما تعجنات فوالا. دونك هنايا العجينه ديالها كتجي بحال هكا دلكات مزيان كما كتشوفوا، كتجي العجينه ديالها كتجبد بحال هكا كما كتشوفوا هنا. دونك لا بات لي اسي سوبل. فوالا لي في. دونك لا بات elle doit être comme ça. je sais pas si vous voyez bien. صافي دابا غنغطي عليها، غندهنها بشويه د الزيت وغنغطي عليها تخمر. je vais la juste la badigeonner avec un peu d'huile et je vais la laisser gonfler une fois. فوالا البنات بعد ما انها خمرات لنا مزيان. دونك ابخي كسا بيان غونفلي فوالا كما كتشوفوا طلعات مزيان. غنجي هنايا غندير شويه لا فارين في بلون، غندير شويه لا فارين هنايا، ناخذ غير النص. الا كتعجبكم البيتزا غليظه خليو العجينه غليظه. انا صراحه كتعجبني بين وبين، ما تجيش انا غليظه وما تجيش انا رقيقه بزاف. هنا غنجيب هذا، يمكن لكم نتوما تستعملوا غير فورشيطه، هذا فقط كيسهل علينا بحال هكا. Donc si vous n'avez pas ça, vous pouvez utiliser une fourchette. صافي هنايا غنجيب ان سيركل وغنبدا كنقطع. Donc avec un cercle ou un verre, ce que vous avez, à la taille que vous souhaitez. صافي غنجيبو نديرو هنايا وغندخلهم للفران يطيبوا نص طيبه. صافي هنايا غادا نحيدهم ونديرهم في بلاك ندخلهم للفران. انا الفران باقي عندي سخون. جبت قلب اللوز. دايوغ لا غوسيت ديال قلب اللوز غتلقاوها عند القناه ديال لي سبيسياليتي دو رشيده. غنستفهم هنايا في الطاوه ديال الفران، ما غنخليهمش يخمروا، غدا غير نحطهم هنايا وندخلهم للفران يطيبوا نص طيبه صافي ونطفي عليهم. Donc voilà les filles, donc je les ai mis, je vais les mettre dans un plat qui va au four. Donc moi le four il est déjà chaud, donc j'avais déjà fait qalb al-louz. Donc la recette elle est dans la chaîne de les spécialités de Rachida, vous allez la trouver là-bas. Donc c'est excellent, franchement elle est super bonne. Les mettre, je vais les placer sur la plaque. Je vais les mettre au four. Donc moi le four je l'ai allumé en haut et en bas à 220 degrés. On va juste les faire pré-cuire, on va pas les faire cuire, juste les faire pré-cuire. غنطيبهم نص طيبه ونخرجهم.
فوالا البنات، ها هما كما كتشوفوا صراحه تيجوا فنين بزاف. في الكونجيلاتور كندير غير في ساشي بحال هكا، يعني كندير 5 6 7 على حساب كل وحده شحال تدير، شحال كتبغي تحط هي في الفطور ديالها. كندير لهم السلوفان وتندخلهم للكونجيلاتور. مني كنبغيهم تنجبدهم وتنسير نديرهم في الطاوه وهما مكونجلين، وتندير فوق منهم لاصوص وكنطيبهم يعني وهما مكونجلين، ما تنسناوش حتى يديكونجلاو. دونك فوالا لي في كوم فو فويي c'est juste pré-cuit. Donc moi je les mets, donc ça dépend, 6 7 8 10 voilà. Donc moi je les mets comme ça, je mets du cellophane par dessus, je les mets au congèle. Quand je vais les sortir du congélateur, je les sors direct congelés, je pose la sauce par dessus et je les mets au four. La pâte que je vous ai partagée, elle m'a donné 68. Donc هاد العجينه خرجت ليا 68 حبه. فوالا غادا نخليكم هنايا ونقول لكم الى فيديو القادم ان شاء الله. خليت لكم الراحه البنات، مع السلامه.